ለናን ፍራግ ጸላም ወደ አክሩ ዝፈጠረ ብርሃን ከመ አሞግ ቤት ቤትልዋን ስለናን አይኑ ሁሉና ዳግም ከመል አዛር ደግም ተዝብለና ተኮን ደለ ተኮን ደለ ስለናን ሰላም አብርሃም ቀንቀረባን ትረከቡ ተካታተልቲ ቴሌቪዥን ኤርሳት ከመይቀኒኹም ንሎሚ ምክንያት 20 ሰነ ዘማታትና ንምዝካር ንገብሮ ዘልና ከም መደባት ሓደ እዩ ኣብዚ ናይ ሎም መዓልቲ መደብና ነቲ 5998 ስጋብ 2000 ብምክንያት ዶ ባሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝተገብረ ኩናት ኣብቲ ሽዑ ዝተፈፀሙ ጅግንነትን ዝነበረ ሃዋሁን ንዝምልከት ንከማል ዓሊ ከም ጋሻይ ጌር ዓድሚ ኣለኹ ናቱ ተመክሮ ዝኽልታት እቲ ኣብቲ ሽዑ ዝሓለፈ ጅግንነት እንታይ ይመስል ነይሩ ከካፍለና እዩ ከማል ኳዕ ድሓን መፀኻ ሓራይ ከማል ናይ ሎም መዓልቲ ፎካስ ጌርና ንዛረበሉ እቲ ካብ 98 ስጋብ 2000 ዝነበረ ኩናት እዩ ኣብቲ ሽዑ ዝተፈፀሙ ጅግንናታት እቲ ሽዑ ዝነበረ ሂወት ከመይ ከም ዝመስል ንስኻ ብዓብዩ ኣብ ኩሉ ስለ ዝነበርካ ኣብና ክነተኩር ከመተው ኮነና ታራ ኣባላት ሃገር ኣገልግሎት ኣብቲ ኩናት ከመይ ነይሩ ልዕላውነት ሃገር ንምክልኻል ዝነበረ ኩናት እንታይ ነይሩ እቲ ታራ ናይ ሃገር ኣገልግሎት ኣብቲ ግዜ እቲ ንዓይ ቁርብ ከም ብሰራዊት ኢላ ክዛረብ ደስ ክትብለኒ እያ ምክንያቱ ሃገራዊ ጉልበት ጥራሕ ኣይኮነን ነይሩ እቲ ዕላማታት መንፈስን ናይቲ ሃገር ጉልበት ከም ኣዋጅ ኣብ 2021 ምስ ኣወጀ ኣብ ዳግመ ህንፃ ሃገር ንምትኳር እዩ ማዕረ ማዕር እዩ ከዓ ኣብ ተጠንቀቕ ንክትፀንሕ እቲ ናይ ርእሰ ምክልኻል ነገራት ክትህልወካ እውን ተገብረ ነገራት ትሽም እዩ ዳሕራይ ግን ድሕሪ ኢናዮ ብሕልፊ ኣብ ድሕሪ ሓምሻይ ዙርያ ዝመፅእ ነገራት ናብ ምዱብ ናርጋ ናብ ቋሚ ሰራዊት እዩ ኣትዩ ማለት እዩ ወላ እኳ ነቲ ዝግብኦ እቲ ናይ መንካ ትብሎ ናይ ደሞዝ ካልኻል ናይ ዕቤት ኩሉ ኮታቲ ወተሃደራዊ መሰላት ዝበሃል ዘሎ ወላ ተዘይ ተሓለወሉ ግን ናብ ሙሉእ ኣርሚ እዩ ተሰጋጊሩ እቲ ሃገር ግቦ ስለዚ ኣብ ምውሓስ ናይቲ ሃገር እንታይ ኣበርኩነት ነይርዎ ትልካ ምናልባት ጉንዖ ናይ ኣንበሳ ወይ ላዮንሼር ነይሩ እቲ ሃገር ኣገልግሎት እንተዘይነብር ነይሩ እንተዘይስለፍ ነይሩ ወይከዓ ነቲ ሃገር እቲ ግቡእ እንተዘይከፍለላ ነይሩ እቲ ኣብ ርእሰና ተኣወጀ ኩናት ማለት እዩ ቀሊል በሰላ ምናልባት እውን ልውላውነት ሃገር ናብ ሓደጋ ኣቱ ምካለ ነይሩ ስለዚ ንዓይቲ ተራ ናይ ሃገር ኣገልግሎት ኢለ ዘይኮንኩ ዚ ኣካል ናይቲ ምክልኻል ወይከዓ ኣካል ናይቲ ሰራዊት ናይቲ ሃገር ከም ምዃኑ መጠን ማለት እዩ እቲ ዝዓበየ ተሳታፊ ጥራሕ ኣይኮኑ ነይሩ ወሳኒ ተራ ነይርዎ ክብል ደት ማለት እዩ ሓራይ ፅቡቅ ከም ዝበልካዮ እቲ ሃገራዊ ኣገልግሎት ኣባል ናይቲ ሰራዊት እዩ ነይሩ ሰራዊት ማለት ክንብል ከለና እውን ብሓፈሻ ንህዝቢ ኤርትራ እቲ ኣብኡ ዝነበረ ተራ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ግን ካብኡ ናብኡ ንፅል ኣቢሎ ክርዮ ስለዘሎ ከ ግን ብሓፈሻ ኣብቲ ዝነበረ ተጋዳላይ ነይሩ ናብርኡ ዝገበረ ተጣይሱ ንክተ ዝተመልሰ ኣባል ሃገራዊ ኣገልግሎት ነይሩ ከምዝበልካዮ ገሊ ብክተ ዝተመልሰ ገሊ እውን ሽዑን ንሽዑን ከም ንኣብነት ሻምናይ ዙርያ ተወሲድና እቲ ኩናት ክጅመር ከሎ ተዓሊሞም ዝወዱ ስለዚ እቲ ውህደት ኣብ መንጎ እዞም ዝተፈላለየ ወገናት ብፍላይ ከዓኒ ኣብ መንጎ እቲ ተጋዳላይን እቲ መንእሰይ ሓድሽ ወለዶን ከመይ ነይሩ ከመይ ነይሩ እቲ ጅግንነት ኣብቲ ሽዑ ግዜ ዝነበረ ከመይ ነይሩ እቲ ምውህሃድ ምክንያቱ እቲም ተጋዳላይ ነይርዎ እዩ ተመክሮ ናይ ኩናት እቲ ሃገር ኣገልግሎት ግን ንኩሉ ሓድሽ እዩ ነይሩ ጥይት ትኩስ ትኽእል ትኸውን ትፈትሕ ተብል ግን እታ ኣይድያል ትበሃል ሲ ንመብዛሕትኡ ገለገለ እኳ ተመክሮ ተነብሮ ስለዚ ከመይ ነይሩ እቲ ጅግነት እቲ ውህደት ከመይ ነይሩ እስከ ከመይ ንእሽተይ ብዛዕባ ክትዕለኒ ብሓቂ እቲ ውህደት ከቢድ እዩ ኣብ ፈለማ ማለት እዩ ምክንያቱ ሓደ ንዑኡ ከምዝዓንቱ እዩ ዝገለፁ ካ ንዑኡ ተዳልወ ኣይኮነ ነይሩ ኣቃወማ ናምና ምናልባት ናተይ ከይዝ ናተይ ድሕረ ባይታ ፍሉይ ዘብሎ ነገራት ኣሎ ምክንያቱ እቲ ድሕሪ እቲ ኣገልግሎት ናይ ሳዋ ማለት እዩ ብቐጥታ ናብ ዓላ ወይከዓ ፍሉይ ሓይልታት ወይ ካብቲ ናይ እዳኮማንዶ ዝበሃል ትምዲበ ኣብ ኩሉ ተዕሊምን ተፈላለዩ ነገራት ኢንፋክት ዋላ ምስ ናይ ወፃእ ሓይልታት ናይ ኣሜሪካ ናይ ስፔሻል ፎርስ ናይ ማሪንን ካልካል ንሰርሓሉ ነገራት ስለዝነበረ ሞሮፍ ናብቲ ላይቭ ኣብ ሂ ምሻለካቲ ኩናት እንታይ ይመስል ለርእሰ ምክልኻል ምስ ተዋሃደ ምስ ሓይሊ ባሕርን ኣጋርን እቲ ከቢ መካናይዝን ገለገለ ብዙሕ ነገራት
زوسر كو تمكرو ويكا نغرات نيريو تي زحافر شات زبزح فورس حبت گنبار بوري سلازم بور حبت گنبار بوري خا حار خبت تساسفون تي احدونا حموشن اسرا حموشن ابت وانتي بحموش بوتورن قويمز نغر احديو سونا بكفلت علي ماب على انيرو مالت مشان انيرو مالت احتر انيرو ولا دحرا يا ندهيره دزايس ودي تاغلوت ودي ناب سيفيل نبرت تملك ماتيو تي حموش اسرا حموشن كن أوين يروم نالوا هبت من جمرتان زاير يزدالو نيرو ده حرا إذا نيرو مش مسؤول نب وقت أنا هبت نايجن باربوريو ساتي في ماله سلزي تودت نسبة الكايا نجاراتن دي حق خايفة تفعل عليه نجارات بعدم بتموكرو بجد منا إيفن ولا زعاب خلو كابي أبتو وانزسي خمسة الكايا تقارن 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 تلو تتعيش تتعيش تقدر تون الحراي كيتم أتم تمرين شو بنعم والديو بحلف قاتم رايح سعان تسعان حرم وقحتها إلنا نزاروا لهم نرساتهم تتنبيرو منعم تقدر ما يكلاي ترسي رواب عايزور يعون تودي وأقول له تو تم خم دعنا بتوعيت من خاتلو هجرة ولا معاد نشان ديفلوبمنت نيرو لا تناي من الوقت كرمي تقنات نحرينا تناي ميازيا نتاي فولت نيرو نتاي دالو نيرو نيبو حق ديال المعاد نيرو خالف التوني بان حنا ديال المعاد لا ناتا مليتنا والتي وانا نقدر تابع على ني رغب على دحراي بباص غير رو عسب خديتنا والتي لذلك فتاني نيرو قليل نغرات هايكون نيرو معناتو تفايل باك جراوند تفايل تومكرو حدا وتادر كبار نغدار سوكو تصنامراوي مدلاوات كدالو لو فيزيكالي نغدار سو فيت كونا لو معناتي وقعت كله لو مالتيو وهدت نايتي بوتا نايتي جغرافي نايتي قرص مريت نايتي بوتاون كفولتو لو مالتيو ازي مس ناي بوتا دراوي غنزابي وكا ريكونايسنس نبلو نغرات مالتيو ناي كيمو كارخالي نغراتالو ممسان كارخال نغرات نفسو خا مكل خالتي كاب كولو خاب عيني كولو خاب تيت غلز بحال بوز نغراتالو مالتي نزقول نغرات كله اتمالي نيراب تقدم عايز ورار كتبل اي تخلني خا معناتو حلف زلاب نغرات نيريو غنقا لعلزقونا نهاجر كامفتاو نهاجر كامخبار اتي توفاينت ابوتو نيرمات زين غزارسو عابي درخيت وكا عابي اسوات اوغيروس لعلتي لوجيستيكاوي وكاتناي منخات بلوتناي اسوارنتي كان خال قربات نتي وتهدر وتهدر عقن سنكن زبل نغرات لعليو نغرات تي مورالي تهاجرونتك هاجر لاونت كوينا هاجرنا بملو متسغار ابتي ساغرو لقوامناون راتيفاي كوينو اب صرقو لغيز سلاز نبره بزو حلمات نبره من زين يربتوات ما سلاز بن زيزي وانا ز حلم ز خذو خلق حيل مزيو سلاز ز خبلكو خبيله ز قبركو غيره هاجر يكو حسي لاونتك عقبه زبليتو مو حد بتيرو سلاز تي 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 من خاط بلوتي هاردوير وكاتي انفراستراكشر يكون النيرو تي فراكتشر تاع زعابي نبره ابرسي نايتي نايتي تغارالاي ويك اب سي رسي نايتي تطايتو نبره ابتي رسي نايتي هاغرا غلط نبره انا غوباي غبره الجامي غبر كتي زبل نغراتي ودت بتيرو مالتي حراي كمال كلاتنا كم نفولطو ده حراي ونسيعبو حدا خابتي بوزح لزارب نبره تي منغسي ابتي وانتي بوزح ملوات كم زين نبره ناي لوجيستيك حصرات كم دنبره ناي براتات حصرات كم دنبره مبزحت اوم وين مالت بب بزموت وي اتو خمس دنبره ازيتات بوزح كابتي شيعو ملك عنا قفيتا زغرب دنبري نسار خمس بالكايو كتات نخال صراحه مبري نخينات مدلوات اين برامج دنبره كار كزي كمي نيرو اتي ناي لوجيستيك حصرات كمي نيرو سكني شي بزعبو مخنياتو ازي حاله خابتي بفل لعبت مجمره اكزسي زي تعاز عابي تقم نيرو زبهاللو ويكا تي سرع منقص زي حمير ليموني ابتن سخاز نبركا يخون بحفش سخاز فوتو تي قرب ناي لوجيستيك كمي نيرو السخة انتا عينت صلوة نيرو ابتن تكايد وزن نبركم تمتن السكايو تي تقل السكايو انا حارة حارة جيدي نمزوحتنا تاوز نبرناون نتي كونات ناي كتقدم اي ورار ناي سعان شمونتن زي نبر مالاتي كم وقعد وين عنو نيرو وقعروا زبلو نغرات كا مستنا سراويت لان زي كونس ناي سراويت ناي ايتوبيان حريناتي تي تي انتخات بلو وزال زعاد غدير ناتو كانت ربش احنا نفولتو زوا غمبار وي كاتغرا لي زوا غمبار اسمرا خات كلو ناس ناس وي حرت كراغت كلو سي عتكوشت زبله بروتو طايتو ايفن حلو بحال غوز ناي ديار بسكليت زبل نغرات ابعتكو ايفن بيرو غلا نقول نغرات كنت كفوتو كان معاتي نحنا ونعوخ نمسلنا نرنا نبهق نرنا خمنا نحنا مرل نرماتي إذا أي نبرة
እዚ ንሕና ከም ዝገለፅ ኩልካ ነዊ ሓደ ስኒ እዚ ንዓና ኣብ ልምዓትና ነርና ካብ ልምዓት ካብ ዓና ብመነካ ትብሎ ብግራር ብሃይሊ ባሕሪ ገይሮም ካብ ጃልባ ናብ ዓባይ መርከብ መሊሶም ኣብ ራስ ዳርማ ዝበሃል ናይ ዓሰ እውን መሊሰ ካልእ ጀላቡ ናይ ዓሳ ገብ ተቐቢለን ካብቲ ኣብ ዓባይ መርከብ ማለት እዩ ናብ መሬት ራስ ዳርማ ዝበሃል ሓውሲ እንታይ ካ ትብሎ ወደብ ኣይኮነን ግን ማርሳ ማለት እዩ ኣብኡ ዳርጋ ብእግርና ናብ ጨው ኢናኣትና ጨው መሲና ኢና ውናኣትና ምንም ምግቢ ገለ ይነበረናን ማይን ጨውን ሽኮርን ማይ እዳተተና ኢና መፅ 14 ሰዓት ኣብ መርከብ ተጓዒዝና ማለት እዩ ልዕሊ ሰዓታት ንክኾን ንኽእል እዩ ዳርጋ ካብኡ ናብ ዕለ 24 ከባቢ ኣብ ቤሉል ኣትና ምክንያቱ ካብቲ ባሕሪ ተቐቢሎም ብተን ናይ ባዶ ሸዓት ናይ ሽዑ ነበራ እስካንያ ዝበሃላ መካይን በጣሓት ገይሮም ማለት እዩ ፍላት ቤድ ማለት እዩ ኣብ መንካትሎ ቤል ወሲዶም ምክንያቱ ቤን መጥቃዕቲ ፍፁሙ ቤን ይጀመር እውን ኣይፍለጥ ነይሩ ዝበዝሐ ሰራዊት ናይቲ 41 ኮር ዝበሃል ነበረን ገዛርቱ ኣብ ባዳ ከባቢ እዩ ነይሩ ማለት እዩ ዓዲ ምሩግ ዝበሃል ነገራት ሒዞሞ ነይሮም እቲ ናይ ዓፋር ቦታታት ማለት እዩ ስለዚ ንዑ ንምምላስ እቲ ዝበዝሐ መካናይ ዝበዝሐ ቀዳማይ ካላይ ሳርሳይ ክሎ ሰራዊት መብዛሕት ኣብ ክስታይ ነይሩ ገለ በራጊድ ወይ ገለ ብርጥራት ገዲፉ ቲ ንግንባር ውርየ ወገን ዓሰብ ዘብሉ ማለት ዝበዝሐ ግን ኣብ ባዳ ከባቢ እዩ ነይሩ ብኡኦም ከዓ ክመፁ እዩ ዝብል ትፅቢት ነይሩ ማለት እዩ ግንቲ ዳሕራይ ኣብቲ ባይታ ካሊእ ኮይኑ ማለት እዩ ያ ስለዚ ጥይት ኣብድና ይተወፅ ይቡና ከምዚ ሑፃ ከምዚ ቆሎ ሰለስተ ሚጢት ሂቦምና ኣምታ ክንገብሩ ምስ በልናዮም ዝገርመ ከዓ ዘለና ሓትና ፍላይ ቶም ቀዳማይ ፍላይ ካልኣይ ሳልሳይ ራብዓይ ክፍለታእቲ ዙር ነበርና እቲ ሬንጀርና ክሳይ ነይርዎ ጁባሃት ነይርዎ ኣብዚ ናይ ቡምባሃት ኣብ ጁባሃ ጌርና ሽሽሽማት ይቡና ማለት እዩ ኣብድና ጥኢት ከዓ ካብዚ ቆሪፅኩም ስፈይ ተባሃርና ካብዚ ቆሪፅና ከምዚ ለቆታ ሒዝና ያ ጥኢት ማለት እዩ ሽዑ ጃሎን ተዋሂቡና እዚ ናይ ዓፍያ ዘይቲ ዝብጫ ጃሎል ማለት እዩ ከዓ ኣብቲ ግንባር ምስከና ማለት እዩ ኣብ 37 ዝበሃል ቦታ ብዛሓደይ ክጠቕሰልከ ኣብኡ ሂቦምና ማለት እዩ ያ ከምዚ ኣይተኮስና ቢትና ጥኢትና እቲ ብረትና ኣይትፈልጡ ኣይተተስፈረ መብዛሕቲ ጥኢት ከዓ ዳርጋ ትስዓ ካሚ ትክብለካ ከእ ብዘይ ምግና ውና ተዓኪሱ እዩ ኣብቲ ኩነት ማለት እዩ ስለዚ ንክንጠፍድ እዩ ነይሩ ወይ ንክንስዕር እውን ካልሕቶ እዩ ከምዝበልኩ ግን እቲ ሞራል እቲ ተወፋይነት ስለዝነበረ ግን ናይ ተጋዳላይ ድዩ ነቲ ተታይሱ ነበረ ዩ ነቲ ኣገልግሎት ተዋሂድ እዩ ነቲ ቅያ ክፈጥሮ ክኢል ዳ እምበር በቲ መንግስቲ ዳ ዝሳዒርና ነርኒ ብጣዕሚ ዝገርም እዩ እዚ ታሪክ እዚ ማለት እዩ ብዙሕ ኣብቲ ስኻ ዝነበርካዮ ጥራይ ዘይኮነ ኣብ ብዙሕ ቦታታት ከም ዝነበረ ሰሚዕካ ክስነት ደሎ ወይ ምክንያቱ ምናልባሽ እቲ ስርዓት ይኮን ኣውደሎ ስጋብ ሕጂ ከምቲ ዝግባእ ገምጋም ዘይገበረሉ ተሓታትነት ዘይተበሉ ግን ታሪክ ክምዝገብ ክኽእል ኣለዎ ስለዚ ናይ ባሓቂ ዝገርም እዩ ከምዝበልካ እዮ ክትኣት ከለኹም ሲ ወላ ሓደ ይነበረን እተን እቲ ብረት ንገዛርሲ ዓካሲ ነይሩ ከምዝብሎ ዘለካ ምክንያቱ ቅድመ ምድላዊ ስለ ዘይነብሮ ግን ምዝ ኩሉ ነገር እሞ ሃንደበት መፅኢካ ብዙሕ ተጓዒዝካ እንታይ ዓይነት ማለት ሃገራውነት ነይሩ ኣብቲ ዋንቲ ነዚ ነገር እዚ ኣብዘየለ ነገር ሲ ከምህሉ ጌርካ ሞካኒ ዝመፀካ ዝነበረ ኩናት ኣብ ቅድሜካ እንዳረኣካዮ ሲ ከመይ ነይሩ እቲ ናይ ሽዑ ሃገራውነት ሃገር ህኖ ብሓወይ ከም ዝበልኩካ ማእለያ ዘይበሉ መስዋዕቲ መስገድልን ዓቐብን ቁልቁለት ወሪድ ኣመፅ እያ ምክንያቱ ኣብቲ ናይ ስዋኣት ንልኮላም ገዛርሱ ቨሪ ኮንትሮቨርሻ ዝኮነ ሕቶታት ኣሎ ስዋኣት 65,000 ስዋኣት ኢሎም ይጠቕስዎ ማለት እዩ እንኮላይ ናይ ኩላቶም ናይ ተንክልተ ውድባት ነበሩ ማለት እዩ ግን ከዓ ማዕረ ማዕሪኡ ከዓ ማእለያ ዘይብሉ ከኣብቲ ናይ ውሽጡ ናይ ከተማ ስርዕታት ካልካ ተረሸነን ተቐተለን ክንደይ መስዋዕት እውን ተኸፊሉ እቲ ሃገር ማለት እዩ ነዚ ኩሉ ተኸፊላ መፅያት ሃገር ቁሩባት ተቢስና 93 ሪፈረንም ጌርና 4 ዓመት ነረ ኣነ ግዛርት ነገረ ከ ኣገልግሎት ነረ ተግባር ግራጅዌት ገረ ዳሕራይና ብመናካ ትብሎ ኣገልግሎት ከደብሳዋ ዓላ ዳሕራይ ተመሊሰ ስመራይ ምርስ ጀሚሮ ማለት እዩ ናይ ዋርሕ ምናልባት ዓመት ዶኸውን ገለ ዓመታት ኢና ዓመት ብፍላይ ንዓይሲ ኣዋርሒ ይብለካ ክእል ትንፋስ ረኪብና ከም ሃገር ምዱብ ስራሕ ሰሪሐ ክምለስ ገለ ዝጀመርኩሉ እዋን እዩ ነገር ዝፍጠር ዘሎ ማለት እዩ ሕጂ ብመሰረት እውን ክንከይድ ከለና እውን ናይ ወርሒ ክተታ ነራ ንሃገራዊ ልምዓት እያ ነራ ስለዚ ሃገራዊ ህንፀነት ወይ ከዓ ዳግሚ ህንፃ ዝበሃል ነገራት ነይሩ ምናልባት መንግስቲ ብሻራ ንዓና ክንኮ ዘና ኮኑ ማለት እዩ ብዘይ ገደት ግን ኣብቲ ቦታ ምዝነበርና እቲ ነገራት ክመፅእ ከሎ እቲ ሃገር ከምዝትውረር ኣላ ብፍላይ ከዓ ዝግበረቱ ኮይንካ እንታይ ከተኣሰርካ ዕለት 5 ዕለት 4 ኣስመራ ተደብደበሉ ብናይ ኢትዮጵያ ሓይሊ ኣየር ማለት እዩ ንሕና ሽዑ ኣብቲ 37 ኣሎ ማለት እዩ ሽዑ ብጣዕሚ ሕርቃን ኣለና በቃ ልምዓትና ወይ ከዓ ናይ ዳግሚ ህንፃ ነገራት ንምኩላፍ ዝመፀ ነገራት እዩ በት እሳያ ተሓትታ ርእስና ማለት እዩ ፕሮፓጋንዳ እውን ንሱ ነሩ ማለት እዩ ስለዚ ነዚ ዘኸፈርና ከቢልና ክንቅልብሶ ኣለና ወይ ከዓ ክንስዕሮ ኣለና
مورال نيرو مالتي زي تتا مورال نبره شعوب تعامي عبي قزوف مرال نيرو مالتي زي اتم زي تمالي تمالي مسانا ويك اقولنا زنبور ويك اقولنا كوين ناسك اقوشتي ماكل لطبيعة حقوزو سبات كمي جيرم نعنا يدفرنا له كمي جيرم نعنا قورنا له مخا حتى خام عكلا تجمعان بعنا هكذا المشاكل كلاسي أبتدى بيني رمات بعد ما ويك عدم رجلي نيرمات وايد يكيم تو all the way to أسمارا كم تبغى دايت قورم شال نتقاط مالك نيت سرعة نالي مالك سلسلة نتي سميعز نيت سب نيت كذا لا نيت تاني نيت أقول بلوتن لا عليه غير نمالك زي بقى نيرو سميعز كلها كخلينا ولا هو خمس ذكره أنا وأنت تعانش مانتن وتي سميعز نيت سب بفلاي تورير نازل سميعس لذنبرت الشعوذ نبر هاجراو النت كله نيشة هون عبي هون نبتقن بارك خيط رايزل نيرو بوزح حياة اللي هون جيقنا تفتيميو نصلها أبتنا يقنبار بريا هانير كابت مجمرة كمي نيرو تي هيوات بحفشة أبتدفع مهنيات قليلة يكونن أسامي نخوم يلكمين عكرا لخوم من بوزح نقرات نيرموني هيوات كخمي نيرو أبتشع قزي دفاع الكاينو بحوي دفاع راموتي تقرت مريت الدفاع دفاع علينا برنا ولا حدا دفاع علينا برنا اوكي هو حرك سكبرين يكون تاسك سلاو ما قلت حابني ابيل الاتينا اخلو ما كي تنكفنا بما شكر شكر ما انداتنا مالتي ابيل ما عصار بعته قمت حزب عفر المشكنا بلاكا نعصار بعته قمت داس قلقل غيرو قلقل تقريبا احنا خاتميت لنا حج خيت اعطوهم كي تقربوهم كي تربشوهم قلنا له نعناتهم حالبتي ويتم تغلط بتخاف ترمايت احنا اوكي نهري راح انت مقوم متقرب نري لنا شعو من خلق لنا هرينا احنا خاطر قرينا الوالد لك تا شو اقول لها عبيت عدي قال لها قال لي متم لكعتي كم الرقه خلو تردي قالو بتفوزات بتفوات نفس داس مالك تميت لنا هنا نقرك بحر قالن انا على افراد بعد الحجاز نبرنا هنا بحر بحر خمرك ما بيال الناس قرو ناب عصب كبات أنا عصب كاب عصب كأنا بيل دربينا دلوا مالج أبتبرة دفاع إبرنا ولا قلي إبرنا رم قلنا مالج مخامد هرور ما مخا ورشد شقة زخب أوان نايتي نايت صحيح ناي موقت أواني مالج عاتي ناتي زب عفار مشكنا إلا بام زبي زير مكا قرفوا ميلو تزب مالج مثلا قول مالج يبلعين محل بطل بقى نلتقط أونا قلنا دلوا مالج يمكن قريبون ناتي زب مالج زبلع بجارتنا محسب قلبوني يبقى له غمزي نابس كافنجر عن تقلت غيرنا مالتيو وبعد يوم أبزخت كسفرنا يكون يوم العلنا نبتي ثلاثة شعات نقوز له مالتيو ناب ثلاثة شعات نقوز نقبله ناب من خاتو له عزب مرسنا مالتيو أب عزب كل تم عزب لسمع عن تقوم تأهنا نقوم نبتي ثلاثة نيا ويك أزي معسكر حمد هنا قلز بحال الحريش زم نقول مالتيو كبير برات مكانه يزقله ناسهم بسان بري مالتيو أب هنغرس هنغرس يوم أبولا بولا تيو نمالتيو أو يتيتز بلقى ذلك تيت وهم بقى اللي رتبوها بالنازل ما أدري زين أي كهابي على تاربعة على تحرك التسلسة سنة قول ما أدري تبقى السماء يشوعو ناب ثلاثة شوعة تنزبها الك بكيلومترات نحن نشوعو من أتوسبوتا ناي فولكاني كويك أنا منها تبلو دي ساتوكو مرة ثلاث مرة بدلو حاتين زما سليمان ما لي عزيز بقول شلون زمسي تبوها ما أدري قدوب فمو كبير برتا وري قصي ولا تيتون تفنجر كسايد بعد قبل مالتي بتعمي اريد بتعمي دير زغون بوتاي وقت قبل راي تخلني عنكر عنكر لا كله سبع عنكر عنكر تو نتاجات وقت ديلو قصي لي زغر مكا قصي لي مقولين لقوني بتهارو قالو تراها صالو ما يوني بلا كان مالتي حجوا ثلاثه شعات نمزتونا او ثلاثه شعات قرب حيش انتي نيرو مسكب ثلاثه شعات كم دي حوس اواسيس قال زغوني مناتو تي اواش وحج زبحال كاب على ايتوبيا بعد هرغل متى تحت مريت بتفسنحو نابت بحري نقيح بحر خاتو قرار كله بتي كاب تغوهات وتنا يراي نا مريت متي جنو شي كم زرا زمثل ما يالو ونجرات عاتنا عاش قال قلت لي خا اوت ليست نفسنات حاتيمنا مايك مشالكه قدرنا فرح حاتي كل ما قال مالتي اغراب نا يتمرو نيرو مالتي انت امز بلو قال امز بلو مسغل تقمل اليوم عفر مالتي أو قرب تنفاس مريسنا عجيزي على تحمل الشغل أخونا له مالتي هو على تحمل الشغل الشغل شو عطوا أو يوم قعدتي تقول لك هذا اللي هو تجالون نايزيتي كنت سخان حج قاعد أخاف تقع سقس دفعوني يقول كان أبروشي فورسيبات ريري ركبات قال لي ما تصاروا حتى يبني تكونات حرة حدة تكون تكون تبعها المالتي قن حدا نحن نفلتنا قانا مزقبنا ونملا يكون مالتي خبط بالي تو مكرن قلنز متنا هنا كم زبل بخاد عتكن سنكون مليون نغراتي المات انا اسمرام نودا مت مالشو
ድሕሪ ኢቫኩዌሽን ናይ ዝኾነ ናይ ደጋ ዴሌጌት ወይ ከዓ ዲፕሎማት ዘለዋ ካብቲ ዓዲ ክወፅሎም ገሎ ባሃል ዋ እዚኦም ድኣ ሙሉእ ወራር ሃገርና ንምሓዝ እዩ ዝግበር ዘሎ ማለት እዩ ስለዚ ዊ ሃብ ቱ ዱ ሳምቲንግ በቃ እቲ ንምንታይ ኮፍ ንብላ ኣለና ኣብዚ ነገራት ለስ ዱ ሳምቲንግ ገለ ንግበር ገለ ዝብል ነገራት እውን ኣብ ስምዒት ናይ ነገራት ነይሩ እዩ ማለት እዩ ስለዚ ካብኣ ተበጊስና መካይን መፅን ዕለት 8 ዕለት 9 ናብ ዕለት 10 መካይን መፅ ኣብ ትጎልጎል ንወፅ ማለት እዩ 25 ንውሽጣቱ በቲ ተዋዊ ሚሽን ማለት እዩ ንሕና ነቲ መገዲ ናይ ዓሰብ ጅቡቲ ንኢትዮጵያ ዝወሰድ መገዲ ንምኩራት ዝበሃል ቡሬ ገርና ማለት እዩ ናብ 57 ንኸይድ መካይን ገርና ማለት እዩ ኣብ 57 ወሪድና ዳርጋ ናይ 2 12 ሰዓት ሰዓት 4 ናይ ምሸት ገለ ንወርድ ገለ ማለት እዩ ካብተን መካይን ካብ ሰዓት 4 ቀትሪ ዝጀመርና ጉዕዞ ሙሉእ ለምሸት 50 ሰዓት 5 ናይ 0 ሰዓት ዝበሃል ዘሎ ናብቲ ቦታ ክንኣቱ ማለት እዩ እቲታቶም ዘለውሉ ድፍዓት ወይ ከዓ እትናቶም መዝገብ ማለት ናይ ፀላኢ ወይ ካይነቶም ሓይታት ናይ ኢትዮጵያ ወይ ናይ ወያነ ማለት እዩ ሰዓት 3 ከባቢ ናይ ትግራይ ምስኮነ እሳቶም ኦልሬዲ ኣብ ዲብያት እዮም ነያ ሓደ እቲ ቅርፂ መሬት ናይቲ ቦታ ከምዚ ዓንቲ እዩ ዝገለፅኩልካ ስብርባድ መሬት እዩ ሓደ እቲ እንታይ ትበሃል እዩ ሽንጭሮ ዓበየ ሽንጭሮ ኣብ ዓለም እቲ ኢስተርን ሪፍት ቫሊ ዝበሃል ኣካልናት እዩ እቲ ቦታ ዝነበርናዮ ማለት እዩ እዚ ቦታ እዚ ካብ በዓል ሞዛምቢክ ዝበሃል ተበጊሱ ብኢትዮጵያ ብኤረታ ሰንጢቆ ብቀይሕ ባሕሪ ስጋ በዓል ሶርያ ባካቫሊ ናብ ሊባኖ ዝኣቱ ማለት እዩ መብዛሕትኡ ዓበይቲ ቀላያት እንድሕሪናዮ በዓል ቪክቶርያ በዓል ሩዶልፍ ወላ እዚ መብዛሕትኡ ፖሉስ ግለ መብዛሕት ንሕሪናዮ ግን ኣብዚ ቦታ በዓል ኣዋሽ ወላ እዚ ዋቤ ሸበይ ገለ ንሕርዮ ኣብዚ ቦታ እዚ እዩ ማለት እዩ ኣብቲ ናይ ኤረታ ቦታ ክበፅሕ ከሎ ግን እንታይ መስለካ እቲ መሬት ናተሓተ ስለ ዝመፅእ ሩባሃ ዝለተለዉ ኩሎም ዓልቲ ሓቲ ዘለዎ ቦታ ማለት እዩ ስለዚ ምስቲ ክሊማ ርኣዮ ሕጂ ኣብ መንጎ ከምዚ ኣቲና ዘለና ህጎም ኢናትና በዘይ ነቱ ሃሩር መት ኣብ ታሓቲ ወሽሚ ኣብቲ ሽንጭሮም ሰኣተና ትንፋስ የለን ከዘንፍሱን ኣይትክእልና ግደቦ ኩናት እቲ ወይዘር ይባዕሉ ዝዋጋእካ ፅቡቅ ነገር ከምዝበልኩካ ለይቲ ዝበዝሐ ዘምሸ ጉዕዞ ነይሩ ሰዓ 3 ከባቢ ግን ማእልያ ዘበለ ዘይብሉ ተኩሲ ጥኢት ናባና ትኩስ ብሰለስተ ኣንፈት ብየማን ብፀጋም ብቅድሚት ማዕሪኡ እንታይ ግብ ትኮ ነይሩ ገንበል ዝብሎ እዚ ነቲ ፀልማ ዘብርህቦ ርሽት ብተመልከተለዩ ነ ከም ምህራሞም ከም ምቕታሎም ዳርጋ ተሳሂሎም ናክብለካ ካሊእ ግን ዝገበርና ገርና ንገለ ቦታታት እናጠረግና ማለት እዩ መስዋእትን መዋእትን ኣክበርና ማለት እዩ ኣፅሪግና ዳርጋ ኣብ መጨረ ኣዘየንም ዘደይ ዳርጋ ናብ ፊሰፊት ገርና እዮ መዓት ማዕለያት ዘይብሉ ሂወት እዩ ግን ተከቢሉ ነገረ ዝብለካ ዘሎ ሕጂ እቲ ኣነ ዝነበርኩሉ ክንፊ ከምዝበልኩካተን ኣሃዱታት ናይቲ ቦታ ኮና ዝግበር መብዛሕተን ወገን ናብ መነካት ብሎ እየን ዘለዋ ናብ ዓዲ ምሩግ ወይ ከዓ ናብ ባዳ ራንዳኩማ ገለ ዝበሃል ቦታ እየን ዘለዋ ስለዚ ኣብዚ ተረፍ መረፍ ሪዘርቭ ዝበሃልን ሃንደሳ ግንባር ዝናክና ዝነበረ ማለት እዩ በዓል ቀያሕታ እዩ ዝምራሕ ማለት እዩ ወዲ ዕምረ ገለ ዝበሃል ነሮም ዓበይቲ ጋለቲ ማለት እዮም እቲ ካልእ እቲ ናይ 5 ነሩ በዓል መናካት ብሎ ያ 5 ወጠሎ ዝቆመ ነሩ ማለት እዩ ወዲ ሃንስን መናካት ብሎ ነይሩ ጠፊዩን ወዲ መምህር ዝመርሖ ማለት እዩ ያ እዚ እዩ ነይሩ ሕጂ ሕድሕድና ምውጋኡ ነሩ እዩ ትለይቲ መዝገብ ካሲ ፍሉጥ ኣይኮነ ነሩ ማለት እዩ ሕድሕድና መዓት ንጠፋ ነርና ስጋብ ዝወግሕ ማለት እዩ ሰዓ 3 እዮም ተኩስ ከፊቶምና 5:00 ሰዓት ዝበሃል ዘሎ ማለት እዩ ኣብዚ ግዜ ጉዳይ እዚ ከቢድ ብረትና ው ናባና ትኩስልና ነይሩ ምናቱ ኣበይ ከም ዘለና ናይ ፈለጢ ናከቢድ ብረት ማለት እዩ ሬድዮና ተዓፊን እዩ ዓፊን ጃም ገይሮሞ እዮም ዝርካብ እዮን ስርሓ ነበራ ተንስታር ወይ ከዓ ተን ሞቶሮላ ዝብልዎን ማለት እዩ ተን ጃም ኣይኮናን እየ ናይ ሶቤት ኣይኮናን ሳተን ንንሕል ኣብቲ ቀረባ ቀረባ እንዳተረኣዩ ከምዚ ኣብ ጎቦ ኣብትሕቲ ጎቦ ኮይኖም እዳተረኣዩ ዛረብለን ተዘ ኮይኑ እቲ ካልእ ኦፕሬተራት ምስ ውሽጢን ማእከልን ገለ ዝራኽብሉ ዝነበሩት ዓበይቲ ሬድዮታት ብምሉእ ካብ ቁፅር ወፃ ኮይኑ ማለት እዩ ብረትና ከምዝበልኩ ዓኪስ እዩ ሕጂ ብዘለካ ይካ ግን ጠፋእ ዘለካ ማለት እዩ ብዘለዎ ጠፋእ ነይሩ ማለት እዩ ስለዚ ኢት ዋዝ ቨሪ ዲዛስተረስ ከምዝበልኩ ናይቲ ሞራል ናይ ሰራዊት ግን ዕሊ ስለዝነበረ ማለት እዩ ዝኸፈልና ከቢልና ሃገር ከነውሑሳልና ስለዝበለ ማለት እዩ እዚ ከቢድ ዋጋ ክንከፍል ተገዲድና ኢና ማለት እዩ ገንቢ ነይሩ ዝኾነ ኣጎር ኦርጋኒክ ሻምፖ ኤንድ ኮንዲሽነር ኣጎር ኦርጋኒክ ሻምፖ ካብ በለስ ዓካት ሕሞር ዕረ ሽያ ባተር ካልኦት ብዙሓትን ተሰርሑ ኮይኑ
ዝኾነ ኬሚካል የብሉን። ጥቕሙ ንፀጉርኻ የብዝሖን የንውሖን ካብ ምስብባር ይከላኸለሉ። ኣንፀባራቒ ማለት ሻይኒ ይገብሮን መናፊት ቆርበቱን ይኸፍት። እዚ ሻምፖ ብሉፅ ዝገብሮ ኤስኤልኤስ ዝበሃል ኬሚካል ስለ ዘይብሉ ነቲ ናይ ተፈጥሮ ዘይቲ ኣይኣልዮን እዩ። ዶሮና ርስሓት ረሃስ ጥራዩ ዝኣሊ ምኽንያቱ ካብ ናይ ዓድና እንምገቦም ጥረ ነገራት እዩ ተሰሪሑ። ኣገር ኦርጋኒክ ኮንዲሽነር ድማ ካብ ኣቮካዶ፣ ሽያ ባተር፣ ዘይቲ ኣውሊዕ፣ ዕረ፣ ዳዕሮን ካልኦትን ተሰርሐ ኮይኑ ነቲ ፀጉርኻ ምስ ሓፀብካዮ ከም መግቢ ኮይኑ የገልግሎ። ንፀጉሪ የብዝሖ የንውሖ ካብ ምርጋፍ ይከላኸለሉ። ከምኡ ውን ቆርበት ርእስኻ ተነቒፁን ፎረፎርተ ገይሩን ብትናትካ ዘይቲ ከም ዝጠፍእ ይገብሮ። እስከ ኣብቲ ሽዑ ዝነበረ ንስኻ ብዓይንኻ ዝረኣኻዮ ነርካ ኢኻ እቲ ብዙሕ ምድላዋት ከም ዘይነበረ እዩ ዘርእካ ዝኩሉ ትብሎ ዘለካ ገዛርሱ እቲ ሬድዮ ርክብ ምዕፋን ማለት ሲ ጠቕላ ኣለካ ብስራሕ ወፃኢ ኮይንካ ኣለካ ማለት እዩ። ምክንያቱ ብአን ኣለካ እንታይ ኣለካ ድሕርዳ ናይ ወገንካ ብረት ዝሃርመካ ኮይኑ ብጣዕሚ ብዙሕ ድኽመታት ከም ዝነበረ እዩ ዝርእካ እሞ እቲ ኣብቲ ሽዑ ዝተኸፍለ መስዋእቲ እስከ ካብቲ ንስኻ ዝረኣኸ ካብቲ ንስኻ ትዝክሮ ኩሉ ግዜ ወትሩ ኣብ ርእስኻ ዝመላለስ ክወፀልካ ዘይክእል ነገር ንሕር ኣሎ ኮይኑ ክትዕለኒ ብዛዕባ ሽዑ ዝነበረ ፍፃመ ኣነ ዝገርመ ካብታ መጀመርታ ዳርጋ ክዋጋእ ስለ ዘለኒ ከም ዝበልኳ እቲ ሞራል ስለደፋኣኒ ናብቲ ተዋጋኣን ናብቲ በረትና ከልዕል እምበር ተገዲደ ኣብቲ ፈለማ ምስ ናይቲዮም ናይ ቦጦሎና ኣብታ ንሓና ናይቲ መናሃ ግንባር ሃንደሳ ቦጦሎኒ ሰለስተ ነበረት ማለት እዩ ወዲ ወልደንኬል ዝበሃል ነይሩ እቲ ሓንቲ ቦጦሎኒ ወዲ ሚካኤል ዝበሃል ነይሩ ማለት እዩ ኣብ ኣኮኘ ዝበሃል ነይሩ ምምሕዳር ካልኦትም ኦፕሬተራት ሓካይ ብል ነይሩ ማለት እዩ ምስኣቶም ንተሓገ ዝኾነ ተወግአ እንተበለን ከዓ ክምዝግብ ከብል ክተሓገ ፅራሕ ሒዞምኒ ማለት እዩ ግን ተሳሒትካ ተሓዘ ይትክልና ከምዝበልኩ ከዓ ማልያ ዘይብሉ መጓዕቲ መስዋእቲ ኢና ንርኢ ዘለና ኣብ ተወስነ ደቃ መጀመርታ ትመክርና ማለት እዩ ሕጂ እዚ ንስምዒትካ ይዕውረካ ሓደ ተባር መጀመርታ ድንድን ከለ ትብል እንዲካ ጣየት ክትኮስካ ከሎ ማለት እዩ ድሕሪ ቅሩብ ደቃ ግዜ ግን እቲ ነገራት ምስረኣካዮ ተሓቢእካን ደኒንካን ኣቢልካ ኦለሰ እዩ ስለዚ ናብ ስኽራን ዓይነት ተኣትዩ ኢካ ማለት እዩ ኢሞሽን ተኣትዩ ኢካ ማለት እዩ ስለዚ ኣነት ገርመካ ኣምሳይ ምስ ነይሩ መስለካ ሙርጎይታ ወዲ ዕቁቢት ገጀረት ንእሸይ ነይሩ ሕጂ ብዛ ሞቢ ገለ ተኸታታሊቱ ዝሰርሕ እዩ ከም ኣክተር ገለ ኮይኑ ማለት እዩ ምርጎይታን ኣነ ንጥቃንጥቃን ነርና ሕጂ ሰንቢድ እዩ ዝገርመካ ቀዳማይ ተወግአ ዝረኣናዮ ካብቶም ጓዕ ዘምፅና ማለት እዩ ሙሳ ዝበሃል ኣውሲሳ ነይሩ ተቐፂዑ ነይሩ ኣብቲ ሃዲ ዘገለ ነይሩ ተቐፂዑ ነይሩ መሊሶሞ ናይቶም ሃንደሳይ ማለት እዩ ተወጊኡ ንሕና ንክፈልጦ የብልናን ግን ነቲ ደንኩን ዓግተ ኢልና ማለት እዩ ሕጂ በዚ መጓዕቲ ከቢድ ነይሩ ኣብ ደመን ነይሩ ማለት እዩ በዚ ዓገትና በዚ ትደም ትሕሰና ማለት እዩ ግላብ ገለሎ መጀርታ ግን ቅይር ጀሚርና ራሕራይ ግን በዚሑና ገሪፍና ይውላት ግላብ ማለት እዩ ውሊድ ኣርቤስ ማለት ኣጁኩም ጥራሕ እዮም ዝብሉካ ብፍላይ ናይ ትስዓ ናይ ትስዓ ሓደ ዝነበሩ ናይ መጓእቶም ናይ መስዋእቶም ጥራሕ ይኮኑ ሮም በዓል ሳቶም ከምኡ እዮም ነሮም ማለት እዩ ንዓና ጥራሕ ሞራል ብፍላይ ሃገር ኣብሎ ሞራል ክዛ ከይትንከር ፅዑር ነሮም ብፍላይ ተጋደልቲ ማለት እዩ ሓፈሻ ኩሉም ተጋደልቲ ማለት እዩ ስለዚ ግረቡኒ ጥራሕ ንስኩም ነቲ ካልኦት ሓግዙ ገለብለና ነይሩ ግን ትረኣዩ ቤስ ዘይርስዓኒ እቲ ማእልያ ዘይብሉ ትንፋስ ምስኣና ማለት እዩ እንታይ ይብለኒ እዚ ናይ ብሓቂ ድ ፊክሽን እዩ ከመይ ዝኹም ይብለኒ ማለት እዩ ምሳይ ነበረ ጎኒ ገል ማለት እዩ ገለገለ ኣይ ናይ ብሓቂ እውን ብእውነት ዝግበር ዘሎ ነገራት ስለዚ ንሕና ክንጠዓፅብ ኣለና ስለዚ ከምዝበልኩ ከዓ ወጊሑ ፀሓይ ኮይኑ ኣትሌስ እቲ ብቀትሪ ብለይቲ ዝግበር ነበረ ነገራት ማለት እዩ ኣብይ ኣብይ ከምዘሎ ክንዶ ጀሚርና ግ እንታይ ገይሮም ናታቶም ዝገርመካ እቶም ናይ ናሕና ካ ኣትኪዖም እዮም ኣብዚ ሰም ሰዓት እቶም ናይ ባዳ ካ ኣትኪዖም እዮም ዓዲ ምሩግ ማለት እዩ ኣብ ዓዲ ምሩግ ዳሕራይ ከምዝመፅሓና ሓበርታ ፀኒሖ መስለካ እኽሊ ብምሉእ ሎጂስቲክ ሓንቲ ኣብዓልዓሉ እቶም ወያነ ሰራዊት ነበራ ዓዲ ምሩግ ማለት ብወገን ባዳ ማለት እዩ ብምሉእ ሰራዊት እንታይ ገይሮማ ለይቲ ምድሪ ማለት እዩ ኣዝሊኹም ናባና ናብ ግንባር ብሬ ምፅሙ ማለት እዩ ከም ተደራቡ ማለት እዩ ሪዘርቭ ማለት እዩ ሕጂ ንብቶም ናይ ደዚ ክንዋጋ ሓዚርና ከምዝበልኩካ ድለበሊሎም ቦታ መዛገቢ ሒዞም ክዋግኡና ሓዚሮም መብረካ መፂምና መሊሶም ሰዓት ሸሞንተ ሰዓት ትሽዓተ ክኾን ኣሎ ሰዓት ሸሞንተ ሸውዓተ ሸሞንተ ማለት እዩ ወጊዑ ሳሓ በራርዕ ኢሉ ማለት እዩ ንርኢ ኣለና ማእልያ ዘይብሉ መካይን ማእልያ ዘይብሉ ሰራዊትካ ይመፅእ ማለት እዩ ምስ ክዳኖም ንሕና ነጊረካ እዮ ማይና ፅማት እውን ኣለና ሕጂ ክወግሕ ጀሚር እዩ ደኸማ ኣለካ እዩ ክትፀምእ ጀሚርካ ኢካ ንቁፅ ደረቂቲ መሬት ማለት እዩ ወይዘረ ሕማቂ ዘሎ ተንጃሎን ካኣት ዋይባንካ ዘሎ ክስከም ኢካ ንዕንዲካ ክትኩትካ ኩሉ ሰብ ደርቢዎ እዩ ማለት እዩ
نريم على نوير سراويت كم سرعة كم زي باك باك نت ما يتعاتي قامون أي مدربة تدالو يوم تم كل فترة عشرة خلص بالو نايب على صار كان قال زلو زنوريو عشرة عنا عشرة خلص لهم كل فترة ما كلوتر مالتي من هاتو مالتي ملو برج زلو هاي عرفني تقصم برينا تمشي عتا أنت عن تيجي زلو مخازن اليوم حزم أرماري اليوم حزم زلو نان السبيش تقص إثنا نان السب يتخاخ عندي ريزرف نيم تقبرو they were very prepared كنهم تدري يوم تقرمك حج وريومنا وديقمنا وراروك يقولون قالوا حج خسر وتقولوا أنا ترى أنا يرد we are not ready I don't know تقلنا نعوز دالو دارك ونا إني برا مدراتنا ما سلذي ناهضنا هم تقول خا قالوا مروحات كي ترد بناهضاتهم ويكا أسرات كي ترد فيهم قدي فهم لهم كي مالش نعاتهم كي زم مالتي نعانا جن بس خاطر تمرشهم كا قلت بومنا لذي كان نزل نيرونا خبابي ساعات عصرت قال مالتيو كابت بوتا عدريس تبوتا حدا تنتهي لك تي كرت مريت كم زي كنا نيرو تقول تي خجها تقولها كم زي نيرو كم زي لازم نعيش بزلو بزسالو أتري من خاو خاو عين خول لو ما يقوي بزي قوي ما بزي ما تخا كم قرطة قال زبلو خالد ردي قال بزت كسرك عند ساعات خوز الله بزي كذا زلنا قلنا خون قدر نزلنا كقول لك خا بزن بزن هارونا نيرو مالتي سلازي فيري بتعمي كبيري نيرو يا ات واز لايك ذات يا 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 بتعمي كبيري خمسة تولد لها قال لي لا يكون مجمرها ابقينات اعطيها ما بوزح يتفلت ما هم تولد لها ناي مدلات خاني ناي سماين مدرن فللي ابزلو لغيزي اتي شعون عاها زرهايو مغنياتو كبير مسواتي كبير تاشمي تبيلو مسهاها يعرفتها معازوتك انوت فولت ام سباتيم انت عينت سمعتات سلوان فتير لك ابتي كناتاتتي هو كبيريو هنو حاوي انا كابتن دير جون شمو يوحانس عركي مع البنير مثلك عركي مع اليوناتان الزماري سوسانا قال لك بينتي دير ساعني كابتن فلا ما توقع زرافو اي تراي تو كونفينس نحن قال فتن قال لك اللي يقول اي قال جون كابتن مدمر هالسوي عميتي ميتم شما عميتي بزوح عندي اتمرر تصرف تزلف كم حاله زي ربح كزاير كم غرابو نغرات هالو كن بزح عميتي زغر مكات اغلو اغرغلوتم كيتا اوجو كله بوغي اوبشن غيكون غلول ابمهار تغادلتي سغابنا فان تفالي بصح البوطات نتقد نور سباتيم اب تخدتو نتا بغاتي مومر غنايمنا دحري خاب ايتوبيا مزيومنا بعد مساتو نتا بتعمي ايرس عني تعواتهم زورد ادرع نغراسي كالوتون اول كتاب اني رين ان تكلم اب تخابي نغلا مالتي حجي انك مالس كاب انا با نايت مليون رات وي كاتسو انا موسى ونغيرك عندك مالسي متعبيت خا نحناون مسوغانا رحراي زوتلاكو متعبيتنا انا وند حراي مزلق رحراي قلصلك انا وانت هاري من يشعو كنت غري توغي رحرايتي اب منزلق قلنا مالتي مهناتو تي موقعات كنا حلفهم زوعلنا بنيوون سلا زقرصو قال خبط موقعاتنا دربي مم نفسهم زرحانو سوات نيرو مالتي سلازي كنملس كلنا زير سعني ودغايم زبح على يرسعني ودغايم مرحبا انت يعني روت غرا لاي غريم غرا لاي سمي ايفل ثاني قلنا ما علتاتين تني لا الحمد لله جمال بلا مالز داو انا قلنا انا تنزل كابينا حكمنا قال قال حاجه سخونه طب نيسك خلك خاص بلا كان خاطي تكمل بس بان قاتلو كدر ولا انا وصا كل خاطر كدر بدلنا كل حسك خاطر تقول خاطر بس هو عنه مو ريت بقول كوس ود قايم شنو افرون جي دانكون تيج بحال عندكم دير ساعه غرا لاي بلاك الجيم سنة نيروم أبت قايديروم أي قلتوا من أين فارتنا وضحنا من فارتنا نزق قنون العلوينا أين قلت بينا ولا مالس هذا نفس خاب قنون العلوينا جبرت حيز اللقو بس خاب تكون سنة يدور لبايجو زقول لك أقول لك تكون فردشين زني نه حتى بس خاب تكون سنة يدور بقلت أنا فت مالس هل علو بحاتي أين قلتوا من ثمان سبات دحرى قيم قلتوا من مالس نقول يوم بجاك هذا سوء أنا مالتي نر علو كبير خا دحن فيزيكال ون تاع باليروت الناس نايميرا قصو دور حقد الاخيرنا نكون مالتي نايميرا قصو اللي راح قد مسكنا نازله انا قلنا مالتي ما عليها زي بال تي تكوسو مناسي ولا ارجو جهه ترتبت انا ولا تكوس غير يريو لوغتي ارجو تقلقيلو خمزيلو ايرينا نيزلو قلنا افتخا خمزيلو تكوسو مالتي تبت قنا مالتي تبونا قالتي ابروفا انا نيرنا حصاي ولا حنت قبرت ارجو جنت ايت معاده تكوسو
أنا خلت أجريت حريمة مات توجيه مالتي دايل سبحان الله يوم سنة خابتهم سكيم نور حريت فلت كوشمو أيوة أنا بات أنا دانيال شمو مالتي ورسم رأسه سولف تحريمو حدا خليفة سبحان بس عدا قيح صناعة في شمو أبجي إيدو تحريمو رابع عينا أنا برس سكيم ممكن نايفول تاني تسوي أبغى أبلو بي تحريم ده مرة أوديو أنا من أتسمع كل أنا تواجع إن سو مسواس ولا كنا وديكو تباري لا أبينا ودعاي ما بمريت وديكو مالت كده وش بلنا مالت كده وش نعاي كتبلو دعاي رتو كت مسواس إن ديد النجارات قبلي يكون وش تروح بلنا بوم بحاجة نعاي وش ولا مالت عين بكان كانوا سكانا قال سيل ولا مالت ترى آخرات حالا جد نرى زي أقول الناس ننا ترىينا وعيش لازم قلت إذا يرد أكاني مسرع أنا جن سواء جن الحمد لله خيتنا تحدى جن هاي تنفسن مشكنا يبلك هذا أفلو بيو وكم باقي ترجع لي مثل مشكنا يبلك هذا شو نشعرون قلنا شعرون يبلك هذا زي أفلو بتو بيو أبا هاي تنفسن عين فوق أنا وش مدير مكان أبا سوي يا يا بتعمي كبير جزئين يرو تي دحري كوينات زنبرة أب عسبي هون أبتخابي كمين يرو تي سلوانة كوينات دحري تي قدامي كوينات مالتي أبو تي خبر نقرات مزلاق مزبولكو خا مزتعنا هاك ولا خلنا قوية خا بليت زاعتخايا بقاسري توقيكا بتعميتن بقال انت تسني بكرة كتوت كتملس كتوت عسر تقولناتي وين الحوار كابتي فيس نبيت دواعاني أنا علي تي ندحرت زوج أنا تخبرني يرماتي كان زوجك أخا أقول مدرات ما يبغون أفورس ريزرفاني رميم أفورس سوم شوفان تكسر ناس لازم وريم ندحرنا أنكم تقول لي بتم سرقة ناي ويتوبيا وين وين زدوا مناتو تويزرون حاجة زينة برا مثلا خواجو ندحرنا أنكم تسي تاتون نبتم كويت أو في يوم والد سلازي لعلتي كناسي انتي تعريقكم ديال كان نفس كنات ورادو نايت كنات ويزر ساعات حدا كبابني انا حدا عصان كبابي توي مالتي من الباص قام شد تن هنا متيوم كحزنا كله مشو زربو مسو عمل زربو كله قبلو كله حرنا دي تيرنا زربو دول مسو عمنا درايا هاك مالتي كن وروار بل صحاي سلاز كنا خزق اروايت سلني خا كل حاوي خا حيت كازل خا تمريتون حاوي تغيروا دول مالتي كم زنيرو مالتي كنا وزينا عقار ما يبغونا يمدربنا عن قل زي وقع أب عقار بروكس قل صحيح نوالتي كنا نسأل قن فتنا حنس عذير صعنو أب عت قل مالتي تبعت قن قدارس ومسهر جنبرة يكاس لك هاي تي إمني تدعون قل لاسي كنت حليت خلنا هنوك حول يكاس لك هاي سلذي وزينا عصب كنا مالتي عصب تحكمنا نهزب مليوس تينا جنبار حكمنا مليوس أنا نقدر أرسي أبتي هاي سكول بيسمرتي ولدا مريم زبها الأوي يعني رمالتي في ناميكي إلا اسمرات مثل ناميكي لك أنا تعرف لك هذا ناميكي إلا بس أفرت أنا عسم مالتي يقول أقول تقول سرق أنا مرينة موقعتن نقول لك أنا ما يسمي كل بوري سر مالتي زي ما يسمي خلاك خلفه بورا خذاربو قليل مثلا هنا حوي نقدر أرسي أنا نايكورب ناي دقائق وين أسكن هذا سنيرون بما يتم لعث ما قاعدس بما يتم متكو مستوى أكنيرة مغناطو كبدنا حقنا أنت تلاقيبيو قررنا ونقيتيو ماي ولا شعبته وأنت ولا ماي شكر ولا زغنا هي وما حد قرر حد كت سنا لقيتي كت كنت زين قل زين هربنا مالت إذا أبزهم موج زيد توقو ما عاد تصور يرام كده إحنا وز كل مالتيو قالوا وندي توقو نتصور يرام ما كانوا حاول ناتو تي ويزر بزح حظات قالوا إلنا يا مالتي فلذي كبير نيرو كبير ما وقعتي تقبلو مالت تجينا تتقبلت جن نتحجر كوه حساقيل مالت ما الواس شعو استيم سوعتي وقعت تجينا تتقبر نيرو ولا حنت قلع على ما يرام بعاس انت حد قبر مسخام بعد ما داوز لا عدو انت عزلا عسم حدني بحر محد بعث لا مال يوم مال دحروا نابتينا كتشعون سيور دقة مالج سلذي أبو هاجر أبو محاس كله كبد مسواتي وكا جامو أبر كتي وتقرأ لا يقولوا تيس بقولوا ولا تي عن تيكم تقول كأجر لا ممكن ما يخلينا أكان لا يتم نسر من كرخال نير سلذي من نسر من كرخال تقولوا أرمي مالج ناتو كم جبو أو أرم تروح كونا ينورون هاجر أقول له تبى عليه بمويون بخاره خلاص رح نير كله تترني بو ذرقه بو لو فهمت وانت محاضر ما رزق رخاء ابن
صوت كعسوري خاطبيل يبي ممهران خاطبيل إلى كان أرتيستات بزحت ون عتبي مبتي كونات مالج سلذي تكونات زمحرو ويكاء تكونات مال شلل زوال ويكاء ريتوز خسائر زوال نقرأين everyone إرثاث عربا نتوفانيا عبر كيتا ويكاء هيبة مالج نتي نقراتي لولاونا تانو حاسم مالج يا بدعمي مالتتي ناي عسب زنابرا كوينات لعلت مالسي كوينات مريرندي معره معريخاني اتي ناي تصابو ناي نيتشر مالتي واي تفطراو تصابو خاني كبي دي غورو زركيات مريت حاول ناتف بالعلي بتحتي بهلو حاول ناتفاكا كبيد كوينات كابتي عزيز خبر خمس نبر نسمعينا خلاصنا حدا خابتي بوضح جيزي زلعل مالتي اتي كوينات ابزنابرا لجيزي إسياس سرائط نخنسا حبت إزاس كم ذهابة جن توم مرحتي عزيز سرائطات يخون وتهدرات يخون جنا نتزاز تحيسوم كم دي انسحابو حيال واقع خم تخفل إيز نقر بذا عباز انتا هيك تعلن تخل بطلقل حكيو جن كلها معالتي نقرات كم زورة خايو كلها معالت خاتي أو حيل زلو ويافلتان زلو سب manipulate na mugwaru kana garat na turab hanay mitimzad nagarat ina nir imalet selezi eti bihaqi khidat weka hagara bur az betsama akal nahad neiro qoynu isas marha weka abtuna to circle ana neti neti zwagumbar weka abti dahray na zwa bigedet upgrade zkhona wudib weka neton tagadelti khas aidelil malati isasin nu'ma seltna abtuna to circle bin nato murit neiro nalwat hiji dhiru kham zbarharna زرع أنا يا مالتي ويك أنا واحد مالت تاني مثلك على حرق زي أزيها زعم من كاسب ملش كا أملت كنا هتقولوا له يخبر كاس الزقونة زبيرة تاون أبي سياز نبورو أملت أبي سياز نبورو تي عملوا خط مالتي كل رأي الناس لازم يكاد يكونوا وتجيني بنخم أبتوا أنتي نعطي أهارو مالتي في الليل عبد بقي يعني أنا تناطي كلا كله سراوت ويبرس مراق تزدنا برات مالتي ونكتن عزران جعت مالتي تن قدامي تن كالي تن قناوي ينيران بتقن باربوري طبعا حدا زرقي حزنا برات مالتي وكاب شاف نشاف كاب تي قزعي عاب قوبو اللو نسلسين حقارات كان برانجل زفراليين على المساز بها العاب قوبو وقن منخاتو اللو ناب وقن مبرق ناب جبوتي ناب سمين وقن ناب إرتا مالتي وناب معراب اندوبو كان بيتوبيا وقن أو زرقح كبعر كبراز جبيرة مالتي سقابتي مت الرشان إحنا زنبرنا يماناي كنف مالتي كابز أزلقو يتوحي له أبتي منخات ولتنا أدرس هو عليك قبر كله أمونغو منخا وصابو داي نحنا زنبر عائلة ونساء بروعن سيمس فينا يتوبيا وصابو داي زنبر مالتي سلازي أمونغو سيمس فينا أمونغو نايتم قنبارات ناي بعال سيبرها ولا زي حجي ساركان جرال ساركان فلك أزاز نايتي قنبار نعاس وقل دبر مالتي مزياتهم أبغراوند زولو أربانتج موسدار لنا سلازي زازو هاي كاتي تيمبوراري سيكيريتو زون تي اس دي زبها لزوقو من عقاب سلابس سراوي كاتوون أو عسران حموشا كيلومتر مريت إليه تلقونا لو ثلاثة بها له كابتي سبعان حدن كنزلق نيرنا حمسان شوعاتن كي تخوون حمسان شوعاتن قد عرسو كابتي عسران حموشا كيلومتر وطاعي سلازي تراويتنا كابتي أي بقر إلهم زاروا الويك نوك حل نورنا دفاع مالتي بعصر تقلت نسمراتنا يفنجي تحصر مريسكا ثلاث زوريا دفاع زلو مريسكا قبيل برد كله خطا حتى لو زي ازي وبزوع قلبس فوزو دفاعات مالتي وتو سواحلو شراوتنا وسواحلو اب صلاه شعاتن كم تقول بخا قول قول او خاوح او صلاح سواحلو او مسرح سواحلو شراوتنا ايتوبيا اب سي حسب على حد 15 شعاتن تطلبن للدهري مت صلاه شعاتن تا قبل مت للدهري صلاه شعاتن تيمبوراري زوريا يكون راح مشنا يكون سلازي بحر المحاذين يرماتي سلازي إذا بحر المحاذ أبكى أبتي دحروي أبناء كل تشرح بحلبي دحري سنة أربعة تنقبوت سقاب مرحات ولو سقاب سنة عسرت أبزول لقاء مرير دماوي ورقة أبقى لك كمفرات قنبارات دار قازة فيلو تي ورارات تطويل غلو أب قنبار بوري ويكا قنبار عسب بن يقصل نيو قنبار بوري أخنو بلين خيلنا منا تقابت قنبار بوري أخنو بحاذ لغنا هنا سلازي أبزو وارزيو يساسون منا تزقردسو بخالون ماشي من تونس مرانا يمثلون قرات ولا هذا لزلو نعوون على سلطان من واحد راح تلاحظ حسب المعادي نتنا عصب نقرات نال ما هذا نو كم نيدردر كم لفرج ممكن تكون اللي يكون ما توصل بالذات ماشيو
نزل نجارزي بحلفي نتقاسم شو ما منصب وتمرحتي ما تناطم عبر كتبون كلا يكونن سمرخون سوريجينال شو ما مالتيو كونريل سال شو ما نقول مالتيو ناي سالات هيك مسرات نمالتيو كم أون ناي كذا مسرات نبرة بريجينال بين هذول حدش بري مالتيو زاتهم توم جنرالات مالتيو مسراويت تواحد مالتيو نعنا رجيتهم نعنا قتيلهم حرب لا عمبر نحن أبشر خاين وصلنا لهم مالتيو أزي يعني رات حكي ناتوتي عبايتا بمولوتي لوجستيك نبر أنا عصبوتي سرعته تفتح وصل كم زحجة عبنا إثيوبيا وير عبنا تقرأ قات مزلون قرات فاكيوم كفتة مالت تين سيفيل سيرفيس بحث رحت أنا هاد قلنا قدر سين متى خم بلاك الله هو بيسبه حبوا هاد قلنا قالوا أتونا بتري فاينري بي وده قلنا سرعة لنا ورو كلهم جيم قوة تتغير هادتي عصب مالت سلازم خلاص دارو تاني روم مالتي نعس ن يمن كي ترى بمرة خمس خدو زجاجاتنا نيرومي مالتي سلازي عصب واركوا هذا عنت نيرونا إيساس تلو نزقنا نبيل سراويت مالتي سلازي سراويت ذا إيساس يكون سراويتنا حزبي سراويتنا هاجر يلنا نزارو سكاب ذا لازم يعون قدر شو السويت حاك مالتي سلازي of course سراويت مالي بليت خون خلي بيت حلافي بناتو توم حلفتي يوم وقتي تي لسبيه رايت هاجر يوم مالي بليت جور مالتي كاو حلي بتري بيكون ناتو بروبرتي خلي تخليني خا it can be manipulate مكبر كاليو وانك اخلي مالك لذلك سراويت كلام عالتنا حزبنا هاجرين حزبنا هاجرين سبيل زخوان خا كبير مسواعتي خمس بالكو خا بهليكوبترات السنية ويب عبرس ويب معبل عبرس معبل متقعد تثبت شو مالتيو نزقن زفا بيلو على شابيلو تناي عالجير فوع التفريمو لولاون هاجر ارتاها هو حاس كيلو وكان بحرنا خاقية دفرة ابوتانا ابسلاتها شو عتمقينا المكت كيلنا مالتي أغور ديت سي ماد ماسك ናይ ሙት ባህሪ ጭቃ ማለት ዩ ካብ ጭቃ ሙት ባህሪ ሺያ ባተር እረ ሳንፍላወር ማዓር ቫይታሚን ሲ ሁሩድን ካልኦትን ተሰርሐዩ ጭቃ ሙት ባህሪ ካብ ናይ እስራኤል ሙት ባህሪው ዝመጽእ ጥቕሙ ንዝዓጠረ ዝፋሕሸወ ዕንፍሩር ዘለዎ ዝተዓብሰ ቁርበት የገልግል ወላውን ዝኾነ ጸገም ኣይሃለወና ክንጥቀመሉ ብጣዕሚ ኣገዳሲ ሰለስተ ግዜ ኣብ ሰሙን كاب عصرت كساب عصرت حمش دقيق كن جبري كبا. أغور ديت سي ماد ماسك. يا أي تي نايبا هاكي تي حدا خابتي بوزح وين ما تي عصب تي جيتي تتنسحه ونيرو تي تاريخ وين مستغير نيرو ناي بوزح حد سبات جم جامي. تيشي عود ترى أي جنة تيشي عود تخاف لما سواتي كم هاجر؟ نايو حكي بتي أنا زمرك وجمبار جمبار وري دحرية ونتن إحنا دحرس عن شعة ناي فبراير ناي يكاتي فتنا مستغبرتي ناي بعد مملاس نجارات محل بسرعة ناي توبي أو يعني أنا مالتي قن قن ونت ناي عز ونتبتني يتجر مكان أو قن كبير ما قبر ملس مس صراحة مالتي أي بقر وكا زي مكر وكا كتفتنون ديك على نجارات دفع لهم تملس ولا مالتي ناي شو مونت ساعة بخبيت ببرات متانك ثاتن فتنا غيره مالتي نالوات موقعات زي كون مسوات ونجي كفرنا ما أدري بيكالو تمكث نالو جزء اللي كترات كده رفع بعشان بالشتو زي من راح أبناتي حيلي زور قط اللي قالوا مالتي نزيم إسرائيل مالتي ترى وقت ناي من هات ولا ناي إثيوبيا أوي أنا مالتي إذا نجار زاي تنكفيني يلوم زدم دمو نجارات سلزي نحن راح رأي كأو نبي خدنا مالتي زقام على الكاربراس زقام على البادمس زقام على الألمسان تورونان زخنا النجارات مالتي نحن أي تنكفينيو سلزي واحد سراو تزرقه كحزو خليه سلزي هذا برجل كاب صاحب عندنا نتخل نكبس هذا النجارات حباب كمال علو لكم تحمشين رحمشين بس خور زقيد صغير رواد واتي نحن أونكم عنت مكسرات هذا حرك بلي تعليم أب أفهم بون ناي تناي كمان رخار خال النجارات سلزي وسر مالتي نخيد نيرناينا أو مشكلنا سنبينا أنا بايزوي أنا زي رسا عن كبابي بعلس أورونا قلت نور نربوزي وهتي حلفتن يتم أبتي كبتات صرح ووزومن تي أبدفع زلون سنن بينو قلنا قرات ما خاينهم لو جستكم دقاقونهم حرشا فحمات نتاهم دوب اللو قادرات نحنا حتي سريران قبرنيرنا كراننا مولا رنجرين برا سألي لو نتمريت عبر مريت نبنسيلي مالاتيو تعليم أبتي تعليم نيرنا مالاتيو نحرق مونجو حلفت كورابشن مونجو حلفت انتران ويكاكل بتاع زبان قرات النار قابط جنبار ويه هينبر هذا خبتي وصاني مشال قاتي مورال ويه ديسيبلين نتعود كبرنا خراب وزخ على رناون قدر أرسل ثلاثة أنت عاتن من خاطب له بكونيل سال عزمان زمرح عبي كاسر حي أب قرمه خل مالتي
بدحريو ناي عاد بقي عاود نحرم تخاون زي سرعة وزي سرعة زي ديسبلين سرعة زي كله كلن أقوم باروريون كم زبالك خا قبل فعات كاو زي خا أب تخارو دنا قول لقى الأري خا كم زعنت ويبس بيلكوبتر بأجر بتانكات انتزاني زي مثلا ممكات تديسبلين هم تانكات فلذي توم حلفتنا من الوقت عبر كلهم خلي كم ما نمسم ولا تيجن بتحمي زي وير وير ديسبلينت أب نرجع عدد لحد رأينا برا ولا بعرس منا خبط دفع عنده حد الرجال ولا وعلو خليه كسر شيء لما كبولي وقت خليه مالتي جن they were very intact very bond near ماش أمم قتي ولا تكرر لا إنسان غرغلوت نابتي نبارة برا نبارة يكابر near مالتي ينحف near مالتي و سبحان الله تبلو دارو كان قلت بلو قلنا قراتون كفرنا في قلوبنا نبارة زي ورقة دومس كاتو ما شاء الله كاتخيد أي واحد يقول زبلو قلوا ما عدنا قراتنا رينا بتقوى تواجه ما عدنا قراتنا رينا مش بس أنا بتقوى تبورة مثلا واسلا زي أزي مصر عودني روح بلا كخلي جيتي أبكاروت جقنتن كأنه عيت عينه برا كبلا كخليني ناتو تي زرقحنا تي دفعتي كاب خبجوت زي مركز عبد نابزوك سنازي كل تشع كيلومتر قلنا زخوني نزخل تشع كيلومتر زي ما عليه زي يقولوا سراويتنا إحنا هقرا قولي تمو تقرا لا يكون بزع جقنت فتسميه الرابي تو مالج قن كاب أنا بثا واحد ناتي تمو كروي كذا راقو تنا إحنا ديسيبلين قن حبي خيو هاي نيرو مالتيو زي مسكرو لي مالاتهم كبسات نورون مسكرو له حق هاتي مالتيو سلازي زي مسرع وت وكان تقيا نخجبرون دراخي نيرو قبل كذا حراي كمال أب تيز نبرة خابتيت عن شو مانتس جاب كل تشيح أب كله نير كأخا بفولي نعاخا مالتيو وترو كثر السعودية تخلي جيجننت ونياتو تجيجننت بوزيحيو تزنبر مسواتي بوزحي بوزح نغري هاريها بفولي تذكروا جينا كابتن تزنبر ناي كابتن عنش مونتان حسكات كل تشح وترو تذكرك فولي نغر كابتن تزنبر ازي فولي ذو نغر تلوت علني ما عاد فولي نغرات نتلو كل نفس وقف قاليت فولي نغر حيات مست باي ذا واي نعرف لتوخا كل تشح حبت متر انا برورار انا تهاريم وتيني نعرف كل تعليم بهاريم أبتي منحات بالحكمنا كرنا جنبار أيتي مكل خالي نير مالتي بدهري وقرب حشة مالتي نبع دك محرة كبر دك محرون هذا مالالس كنا سمرع على نير مال زار وقت موت سراويتنا خالد بالغ عد بقيع عن سمرع لكم مالتي سلذي سنتي هذه من التقيعات ولا عد بقيع دخا عسب جير ولا على لس غل مر بأكل أبت ميجر شاين وركم أبتي بدهريتنا كذا ما يورار مقاتي تاني حور عبد كل تشرح مجمرتها من الأول على تعسفت روعة تعلمت ما يرسل يعني عون ما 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 قاتلوا ما قرأ تقولي إمالتي وأبتي كل تعليم مالتي ناب حيل مدري نيرة مالتي سلذي مبزحتهم تي قابتهم قدامه وتذكرهم لا على جن توم دحر وتسوي أنا عاد بقي عن جنبار بوري أنا كل تشرح زبلك خا من ربراب أو تسوي شوطهم ناتو مساعتهم في وطني روني مساعتهم بحنسام نيرنا أنا بحب وعين زحل المساعتهم معارة أبت جنبار بوريسي نتي يمانك نفسي تابس مران وبوطانيرو ويدرو ناس مراز مثل كبسا وحيلي ميرا كعصوا هيدا فقير ناتي أبت زانا نيرنا تدفع ناسي زي دفر عبر اسمه خانو بتدحر دفع أبت دجر ناسي ميرا كعصوا كل أكتيف زغل نيرنا مالتي تعليمنا كل نقرات قطع واحد يرو مالتي بزح إبن ولا نتي من خاتلو بحال بحرية رقم صغلون ترى أجي وابد قالوا قبرني مالتي فلذي مدلوات تغير كاسي معركه ميكم تراغاون حدا خفتي مسكر كيوتكم نبرنا مناجون توسي بم لوم زلنا سبات ترى سبات يكون هي ووز نورو سدراز نورو زفكرو ما بو عد يحوات دك ولد زنورو اب نفسنا حمز وررينا حلو دلنا ذير از اولويز ديفرنس بتوين سيمباسي اند امباسي سيمباسي الكات حلفوي هلن الكات حكن حلو ترا يكون حيدر لنا لذي we have to put our foot on their shoes. أبناتهم درجة وريدنا كندم تايكم تقولوا تمس ترابيتهم كندم تايك تبيد رزين واقام سواعتكم زخفلو ندحر رداخي إلا مالتيو إحنا حارن حارن كنبلونا ندفرن ماتو نفس وقف دم زنتبت ويقعد متسبرت مالتيو نيار راح تبيل ونهز برد هذا لسلاز خونت بو متينا نريه مالتيو نالبات أبتناتي أحدو أدير سوعم تعنوا سبات كم بعال سامسونج ودمارة كم بعال صالح مركب أو حدا أخي بان ورد سجاي أدير سعى نبرح برجينا زين برا برح بطول نحن برا برجينا سبحان الله تي
سمع عنده قدرنا يا ود حد حاجة دير سعد وقدرنا يا واني راح تكل قال أنت نمت أخو أنت حيت كم شغلة هذا حاول يبزي سعيد بعني رو في تجمع يتم في مالتي الشخابية ما نيرو شال سيبون دحرين نيرو دحرين يكوت يوم تمي أخو عدوم تيم مش حاول دمار قال مالتي يعرف نيرو دعم يسالح إنه دمار زقر ما كان سالح قفت أصبر هيوزة سالح بعد بيجي عود تسويه سعيد كان بمبارك يسوي مالتي دكات هذه أنا ودي ما يتمني حمز بالبقاء بقرة وين أنا قالت نيرنا يحوات زنورو زحات نيرو صابر جينا ون قال نيرو هذا إفريم بحالكم حدش محاول لكم تسوي قال يفل لا فل تقول له سابسي فابسي تساي كاي قصة نيرو قال بلا كان فجيس درجنا يقولتون عبي بعدنا أنا زقت ما دحر قدام يكون أتاي وران ما تاني مسك إنه بحاول بزحات بتوت ناس سوي يعني أنا قد على سيم شيء مو زين ورو أم بعد أزاد سكاي أو حسب حرقة سوي مالتي كبير نيرو ما بدأت نعمل كل قص مكادي أو قالت مس يحوات قلت يوم قالت هاد قلهم شال كاس ولا أسمعك كوكوت لا تكلمنا ذا سوي قلت فينا تي كاتم وقعتنا مش حاولنا قلت فينا بتجمبر كلهم لازم قدرنا نقرأ نحنيرون ما عاد ما عليه هذه بالمسوات رينا كم يجرنا نتهم شو دراوي تمهن الرأي وحيرك هذا عمو حجر أنت هون كوت حازب الفتن مثلا حر على جدي نحنا دحرنا أفسح هذا دوت أنا لبعبينا أنا يوم حاولنا عندنا نيرنا حاولنا ده وقعد حدين كان لهم قبر أي متفون تي عاوز نبر من السيف وقعدي أكلنا تي من كل خازن برا أبلح سرعت نبر مالت بس كله كبير كده ما يكال أي كان سر سيف ورز حالته لازم نعطيه تمو كرة صح يكون نعيد زبي إرثا تمو كرة يدار قالوا أبجع تحزني أنا حاول لازم تهزبي دم كفاس سوي كحال نجارات تقبر أي كان تحان تقبر أصلا نبص مو سعي مالت سكان شقون دكور مالتو كم استكاجن فلتيو أنا أتكيون كأبتن مكلاخليو أبتن على رغولون أبقال نجاراتهم كم زلوا سبقان خلت مالج تهاجر تحطوا حطون حرمتي وصاري وقدي هاتقولين جن حجون ما نمسك دلوا كم تكون كل تعلم عاد لذي إذا حر حرق ذي ذيت أبلي مالسي أبزوك أكون أزي وعلى ذلي حزب هذا روالو حجيتي متعم ذي قبر كان متى حريم كاتلو إذا حد متسقون داشو إذا حد أبتدي فعلي سووت إيزي نخدم حريم مالج قن موت نيرة، فبتقوم بعد حجنا وانازي، كيدون يتوه بعز بحال، سمعي فلتنان، بتأمر سمعي فلتنان، كواتم موتنا نيرو كابي يبيع مليم، عشان، معت مركونا موتنا معت تفاعلي موتنا نيرو، نحن نقيدنا نيرو، no one، أبقوم أبت بمولو كفلت راجع دارو كازلو، كيدو زب بحال سب، نابي يتوه بعد نقالي سليم زب بحال عين فلتنان، they were not. يا سلازي نجاراتي خمس بالكو خا مسواتي فلي جلز بالكيانات حاوي نفسه كيف نجارات فلي حجي أبوان أبتوان تنبرن حجز اللون كتقولكم وفلا عن جدارسو تمورالي وتي فناندي وتنحبر تاتي بحالي بوزك نجارات كوتا توهرت دي تمفقر دي وتمكبر دي جل نجارات أبوانزي جل نجارات أبجلز جل نجارات أبجل نمزنبع أقول نقراتون أنفس نايمت فأنا قرأت نريه زلنا حدي أبتو وانت عينه برا ما الوقت توم شو تسووا لازم أجي لأن خلنا تتري وأنا رمش خميم حاضر إنه يرمي لي يسمعني ويهرع إنه ما لازم ناتو نصحة النيرة حراي يا كم زبل كايوتي استخف لما سؤاتي قال لي لا يكونن مجمري هاجر نمسع بريحريو هاجر نمحاس العلوغلو عنا نسخان زركبنا اللي مالتي وزيحي تمسواتي تمسواتي خاني نتي سرعات زي كونه نتهاجر كل جديد مكم بس سرعات عقوب زنبر زينا برسب بوزيحي لازم سي كونن هاجر نموحاسي نيرو يجي بوزيحي جدي حدا في اللايت رقاقي مو نوزيح سوين فرقحو تمسواتي مست سرعات سواتي التحزوة مست سرعات التحزوة وين نتي مسواتي نتي جيقن النت وين كنا أسواتري بدعمي هذا حزركا سها جن بعلها وين سلطة نبركها بوصلتها وين أبكر معينها سلطة سوون سها وين سلطة هافر كايو زوم مست سرعات نزم سوات التحيزوم نمسوات النسوات ذن ناس وين تايتوا لهم نسوا خب خمين أحن ذكروا ذلنا سواتنا بمتين ذكروا مزبل كم ده عن تيزبل بخايو بس نت أبو سين بازي وكا كمدن قطر هيكون بتكبرنا عند بسم دلنا سواتنا ناسنة حارنة الأولى ومنة هاي تهاجر مخبر كسيلهم كنبرو تهاجر ساتهم صدرابيتهم قال
مقربهم فتوتهم وده حبرهم حبشة مالتي يدليتهم نير مالتي جيس قابل تراجت أنا تحضرهم عيت تبتة لذا عم سرح له لذي مسواتي تمال نير مسوات لهم له تصبحون كل اللي مالس لذي نهاجر نهزمين كاتو قبرهم مسواتي كبري بخبري نحن ذكره زلنا مالتي كبري ذكر في حد يكون نقول كنا مزك بتجبر كسنة قلاله الذي أنا كلها معالتي كسم الله دلي لعلنا حق كل فلو لزخونا نجر نحدا سب نحدا حجر حجر كبلون حدا حبر سب حبر سب وبلون وكا سلطون حبر سب كبلون زخيل بسمعيت وكا كم زبلون زلا خارجين نتي نجر لمزلاب نسوات مزلاب مزراب إذا سب النت هيكون إذا تفشل ناي إذا أنفت خمسة فاي صح ثم ثم تحقق براز جوب أم غير ما تخبرتي وتم حنسة أن حوارن كبير ما نحن أنت عن جبر لنا نحن أجمعنا نتاي نزب لنا قرات تون جبران نزب بعنا مو حاس ن نزبنا أوير نسوي كاتنا ينقحت عرم كم بال وحدات حدنت حدنت ما يقدر يكون كان حد عند تحسب أو حد ما هذا دولة كون حد تقول يتقن هذا العلامة حدنت رأي كله كله نبغى بتقول أخو خد سنير لك أنا زدت أخو خد نمسناه كا فيز باي فيز درجة بدرجة كلن حجرات معبال بس حنزل أول أمريكا وحلقات سنترس وتر ديفيرس وتر دلهم مالك أو حد أول من الوقت كمان تخاف ديكتاتور سنتارين تلمون حجرات ويكا منهم زين برنيرن جن فاوندرز قبل خا واحد نيرن من أمريكا نحن مسناه خا أتليس تري فرنس تناطو موكس كلهم عالتي بيزمت ويكاتي تي تي انتقاد ولا تي تي نقرن عني رومالات تي قوة تحق مالك إذا أنا حكي نحق نسلام نحن نزمر كوننا حق نسلام يا خاتم عبير ويكا تحيي المالات سلذي بنات أنت كت مالسن كت كتنكاس عاسن تخ كتعبس خ كت معبير تخ المالات يو مسكالوتون يقرب تهاجرات ون بسلام كت محزون زمنها حد كبر تخ كتناه برت خ المالات سلذي سلام كان بحق نحركه توقف شلون زي كذا كان معباله خاب حق توقف شلون حر زي كذا بكهم كابيتال كاب حدا بنك تخازي تبانك عند حروار ديان حر زي بيقولوا شغل السر هذا حق بيقولوا زني عم انت اخذ امته زلقه سولك مروز زرسي اقول قلت دربي نخا سول مروز زرس لا زغونه طرح وي حساب مالتي اي بقول انت راه كونالو انا سمريت من راته تحارسات قبل مالتي وقت بيحليو لتمريت كسكس يصاحي يدالو يحرسو يخيدو يغلغلو شعيو نتي مرزر يزرو مالاج سلازي حنا خا انت يدي لنا دولت مسرت حقي مسرت حقي ما ننسب دال حقي لا ما ننسب ولا رئيس غيرنا يتهاجر مرحكون تحس حقي خونا لو مالاج اذا من زراغات حضرنا سواتنا تخبير ويتراغاغيتو وربلغن مالاجي شعيو نعاتهم زمتن حاولتات ديو خالق رستات ديو مذكر بوتاتات ديو إيبن ولا تمنتم تجرب فهم سرعتهم دولا دقون زحبول نجارات كسر حكا علي مالج سلذي نز كل مشين مقارن حقي حنتن نكون وساني تنا مالج سلذي نعلن حقي كل ما عالتي كيس الكنا يرناخ ابنا كنسر كنقلن كن عودنا معناته قدمات ثم لقدمو سوات أيهاتنا دحرم تسوق تصنع حجوا أبو عزو سوذلو ناس ولو كا دكراون كون كل مالتي نتي حضرم كنا تكبر تقولنا بحق يعني شو زي حق عند حرق يرنا يو ما عاد سوي نمتى سوي بخميت سوي عايكون زي قدس مالتي تي كبور هو تو زخفر اللوسي على ما وقع له وقع زمن استقبري خا ناي منفس كسانة ويكا رجعتون تقولنا تبشغل مالتي ونحيل لنا قصانة زعاب ينقر ينو بحوي لعلتي حاول تقبرو لعلتي قنزل تقبرو لعلتي بوزح زعاب حاقر تنية تنبولون تتعابي أقبت ناي ناي من حاتولو فيتنام it was not تايد بحال أميركاتي فيتنام زقبرو تمتاو زني زنية تليكون تاريخ مالتي قلنا ناي فيتنام بيترانس كبرات مع أميركا ناي فيتنام بيترانس حاولتي بشماتهم نفس وكيف عاوز ودقة بس ما توم تقرص حاولت له يحبون عتيم كمالات اتيميشن جن كدوس نيرو أي كدوس نزب حال نجارات كالي مالات سلذي ديفاين أمي قبار نجاراتهم كن فلت علينا سلذي تنتصرف سلذي لنا ويه مسرعة لا تبعثنا ويه نزيستم سلذي تبعثنا نفس وكيف نتوه تقرأ لا يوي حاجة لا قلت ويك أبى السراويد
كم حدا سرقن شفتان كم حدا عماتن ويك مسواتو نبلاش كم زخد غير كم زرا زي نوري زي جبن زي قرم قلالو زي مجمر ثامس نفسنا اواي تتورد نيرو انا تاك زخو نير مالبات كان لك قالكو ملاس ورخن كون تريفنا نكون خيرنا انا تسو انا رجع انا هو ديت واكير شفتاري مول نيرو في نفحو سلاز بنفس انا راي بنفس خا ندير لك هاي تقاغيني خا انت ياتي نيركا اب نفس خا ابو بوتا وي كامو ابو وحس بوتا خا يقاغن كتوارا ز قليل يقول ما سلازي حدا نجر حدا كان بتقصر ولا خا سلاز سي كان ابو خا خمس قصرا كتسب على كتقال لك اذا لبوناي اذا بريهي وي قال زي كون عشنا زي كون اذا ويزدمي رزينا تحاسوا سلازي رزن تنكون لنا سواتنا بتكبار كندبسم كلنا هاي كمال بتعمي اذا مسكنا كاس التي تمكرها لحلف كاي هي وات كومون نتم مساحة نيرو مزانو خابي جاناي ذا هاجر ذا حلفو كذكرو ما بسلز مساحة دقيمة بشمين بشم كلهم تحات الثي تلمين عرسات كمسكنا كايدا لي يغني لي كبرتها بالله زي اذا ملقنا كاحو هنو كنسكو بروزر لكم دمسز بن مخان وش هاجر بكل نقرات مداي بقيز يوخم بقول بوتكم كل دورهم زلهم عوات من نيلكم باقوم عزي حبوني يغني لي يغني لي Thank you كمالينا يوار كمالينا زمنان فراق سلام والأخيرو الفطر برهان كم عمق بيك بيتزهلوان زمنان وين عين خلنا لكن كم الأزار دقف انتزب لنا تكون بلد تكون بلد والزمنان